السلام عليكم. اليوم غادي نحاول ما أمكن نقدم لكم la première leçon, produire des lettres de demande d'autorisation dans le cadre du programme du troisième année du cycle collégial secondaire et secondaire collégial pardon. La première semaine programme qui débute par lecture, dont l'objectif est d'identifier les caractéristiques d'une lettre conventionnelle, repérer les outils de la langue et de la demande d'autorisation. Avant d'aborder l'explication en français, j'aimerais pour ceux qui ont des difficultés d'apprentissage, des difficultés de background, des connaissances antérieures, je vais proposer l'explication en arabe des mots difficiles. Là on continue, produire des lettres de demande d'autorisation. هادشي كامل سطرتو بالصفر، غادي نشرح لكم بالعربية هو الأولاني، puis غادي ندوز لا بارتي أخرى باش نشرحو فرونسي. Mais normalement هاد لا بارتي اللي كندير أنا بالعربية juste pour comprendre, mais vous devez comprendre et surtout apprendre en français. Produire des lettres de demande d'autorisation يعني أننا نكتبو رسائل ديال طلب الإذن، كنطلبو دونك من ان سوبيريور، شي واحد اللي الرئيس ديالنا مثلا في شي يوزين ولا انستيتيوشن شي اداره اكسيتيرا، هذاك اللي المرؤوس كيطلب من الرئيس انه يسمح ليه باش يدير شي حاجه. لي زوبجيكتيف دونك ديال هاد النوع ديال الرسائل ديال لا دوموند دوتوريزاسيون كاين جوج: ايدونتيفي لي كاركتيرستيك دو لاتر كونفونسيونيل، سو دير كنتعرفوا على مميزات كاركتيرستيك ديال لا لاتر كونفونسيونيل ديال الرساله الرسميه. ومن بين هاد الرسائل الرسميه كاين هادي ديال لا دوموند دوتوريزاسيون كيف قلنا في الاول. غوبيري لي زوتي دو لا لونغ، غادي نحددو او نكتشفو او تم يجب ان يتم تحديد الادوات اللغويه لي زوتي دو لونغ دو لا دوموند دوتوريزاسيون ديال طلب الاذن. جوبسيرف ايش ديكوفر يعني كنلاحظ وكنكتشف. عندي هنايا هاد الدوكيومون، je vais le lire. Casablanca le 23 février 2019. Saïd Naji, délégué du collège Fatima El Feria. Email saïdnaji@gmail.com, GSM 06 66 05 23 96. À monsieur le directeur du collège Fatima El Feria, direction provinciale Casablanca. Objet, demande d'autorisation de créer un club de cinéma au sein de l'établissement. Monsieur le directeur, par la présente, je sollicite votre autorisation de créer un club de cinéma afin de développer la culture cinématographique chez mes camarades du collège et de donner le goût et le plaisir d'apprendre. Vous trouverez ci-joint le programme de notre club de cinéma pour le mois de septembre. Toute proposition de votre part sera la bienvenue. En vous remerciant d'avance de votre compréhension, je vous prie d'agréer, monsieur, l'expression de ma plus haute considération, Saïd Naji. نرجعوا للكلمات. هادي سعيد ناجي دونك الاسم ديال هذاك اللي صيفط، ديليغي دو كوليج فاطمه الفيريه، والمندوب او الممثل ديال هاك الثانويه اعداديه فاطمه الفيريه. ليميل كنقراو ليميل وماشي لي ماي، حيت كاينه لي ماي اون فرونسي انترن اللي كيعني ديك الصباغه اللي كدار لو فيل كونديكتور او السلك ديال الضو باش ما يدوزش لا ماس لسلوك اخرين ويكون ان كور سيركوي، كيتسمى لي ماي. سي لا بانتور و لو فيرني كون ابليك سور لو فيل كونديكتور. هاد ليميل هذا كيعني لادريس الكترونيك، دونك سي ان تيرم اونغلي، داكشي علاش خاصنا نقراو كامله. ايميل ليكيفالون هي ادريس الكترونيك، وبالعربيه العنوان الالكتروني saidnaji@gmail.com. GSM سي السامبول ديال التليفون بورتابل. monsieur le directeur، هذا كاين واحد الغلط.
Normalement, le titre honorifique ديال destinataire خاص يكون بلا majuscule و c'est une forme ديال le respect. كيف لاحظتوا حتى هنا بالنسبة للM, normalement, il n'y a aucune raison sur le plan d'orthographe ou de l'orthographe pour mettre le M en majuscule. Voilà, puisqu'il s'agit d'un contexte où l'émetteur s'exprime avec politesse, يعني كيعبر باحترام, خاص هاد M دار بالماجيسكول. Donc Seyidi le Moudir, à monsieur le directeur du collège Fatima El-Ferria, direction provinciale, et le Moudir et l'Iqlimia, Casablanca. L'objet, يعني le sujet, الموضوع ديال الرسالة, directement كان annoncé au المدير لأنه ما عندوش الوقت باش يقرا كلشي. Donc dès le début, on va droit à l'essentiel, كندخلو directement في سميت الموضوع, كنعطيو شنو هو السوجي, شنو هو الموضوع ديال الرسالة اللي صيفطتي للمدير. فيها demande d'autorisation, طلب الإذن de créer un club de cinéma باش نخلقو أو باش يخلق هاد سعيد الناجي, باغي يخلق واحد نادي السينما لداخل au sein ديال l'établissement ديال المؤسسة. دونك طلب إذن بخلق واحد نادي السينما لداخل ديال المؤسسة. Monsieur le directeur, كيف قلت قبيلة, il faut donc ajouter le T majuscule هنايا avec la virgule dans la formule d'appel. سيدي المدير, بهاد الرسالة هادي par la présente, je sollicite كيف لاحظتوا. Le terme sollicité, c'est un terme soutenu à la place d'un terme qu'on peut mettre, ce qui est simple, courant. Je demande, donc c'est un terme courant, on l'a substitué, on l'a remplacé par un terme qui est soutenu. Donc le langage qu'on utilise dans ce genre de lettres officielles, ou lettres officielles, ou la lettre conventionnelle, ou le langage soutenu, ou plus ou moins soutenu. لما كان soutenu, لما كانش اللغة العالية, اللغة الأدبية أو اللغة الرصينة, كتكون اللغة على الأقل متداولة وهي صحيحة على المستويات اللغوية والمعنوية وكل شيء. كنطلب votre autorisation, كنطلب هذاك الإذن ديالكم باش نخلق هاد النادي السينما, والهدف ديالها شنو هو, fin 2, هي l'outil ديال le but, développer la culture cinématographique, باغي ننمي الثقافة السينمائية عند من, chez mes camarades du collège, عند صحابي اللي في الكوليج, et de donner le goût, وباش نعطي أو نسقل الذوق, نعطي الذوق والمتعة تعلم. Vous trouverez ci-joint, غادي تلقى مرفق لهاد la lettre de demande d'autorisation, le programme de notre club de cinéma, البرنامج ديال نادي السينما ديالنا بالنسبة لمواد سبتمبر, الشهر ديال سبتمبر, في حالة ما قبلتي الطلب ديالنا ديال الإذن. Toute proposition de votre part sera la bienvenue. Okay. يعني جميع اقتراحات أو أي اقتراح منكم غادي يكون نستقبلوه بصدر رحب أو مرحب به. En vous remerciant d'avance, وأنا كنشكركم مسبقا de votre compréhension, بالتفهم ديالكم. Je vous prie, أتوسل إليكم لقبول, إلا لاحظتوا هنايا d'agréer l'expression, هذا الفعل agréer, accepter, و le complément d'objet direct ديالو, مفعول به ديالو, accepter quoi, accepter l'expression de ma plus haute considération. شنو درنا لهاد le verbe ils sont complément d'objet, on a coupé la phrase en deux pour mettre la formule d'appel اللي كانت هنايا ديال monsieur le directeur, حطيناها لداخل. On rappelle la formule d'appel هنايا comme symbole, comme signe ديال le respect ديال l'émetteur, هذاك احترام ديال المرسل, وإلا قلناها بالعربية غادي تفهموا. وانا كنشكركم مسبقا على التفهم ديالكم, كنتوصل لكم باش تقبلوا سيدي المدير. الا لاحظتوها, دونك سي اون فراز انسيز, واحد الجمله اعتراضيه اللي يمكننا نمسحوها, اي سان افيكت با لو سونس, ما تاثرش لنا على المعنى. تقبلوا سيدي المدير عبارات الامتنان ديالي, دو ما اوت كونسيديراسيون او التقدير ديالي, سعيد ناجي. دونك voici la lettre, et une lettre officielle d'après la forme. غنمشي لي كيسيون, دائما في اطار ديال الشرح, في نفس الوقت شرح الكلمات بالعربيه و لي ريبونس او ميم طون فرونسي. جو كومبرون, الاسئله الفهم, جو كومبرون يعني خاص غنفهم. دابخي لا فورم, حسب الشكل دو تكست ديال النص, كاين ليبوتيز, شنو هي الفرضيه, فيتو سور سا ناتور اي سا فيزي, اللي تقدر دير على اساس الطبيعه ديالها والهدف ديالها. Donc d'après la forme, l'hypothèse اللي غادي ندير, peut-être c'est une lettre, ربما تكون une lettre. قلت peut-être لأن l'hypothèse اللي كتعني الفرضية
خاصك اون ستركتور، خاصك واحد العبارة اللي بها تعبر ليبوتيز حسب لا ناتور ديالها. هكا قلنا سيت اون لاتر ولا فيزي ديالها. الا مشيت لوبجي الموضوع ديال الرسالة عندي فيها دوموند دوتوريزاسيون، سو دير طلب ديال الإذن. كوش لا بون ريبونس، نضع علامة في لا ريبونس اللي هي صحيحة. وقبل ما نوضعو هذيك العلامة avant de cocher la réponse, on va expliquer les types de lettres ou les genres de lettres les عطاوكم. Une demande d'emploi هي طلب شغل. Une lettre de demande d'autorisation طلب الإذن. Une lettre de réclamation هي شكاية أو تظلم كان طالبه بشي حق. Puis une lettre de démission يعني رسالة ديال الاستقالة. وفي جميع الحالات dans ce genre de lettres vous avez toujours un subalterne. عندك واحد الستاتut ديالو شوية أقل. Il écrit une lettre à quelqu'un de supérieur. Et c'est donc cette relation اللي كاينة هنا c'est pas une relation personnelle ما كيعرفوش بعضياتهم ليميتور الريسبتور المرسل إليه. داكشي علاش خاصو يكتب واحد اللغة رصينة يعني le niveau de langue soutenu ou plus ou moins soutenu ou les structures ديال الريسبي و لا structure ديال الراس يعني البنية ديال الرسالة خاصها تكون ب8 ديال الأجزاء. وهاد 8 ديال الأجزاء هما هادو 1 puis 2 puis 3 puis 4 بالنسبة للوبجي 5 بالنسبة لهاد monsieur le directeur la famille de l'appel. Puis هاد le paragraphe ou les paragraphes il y a 6, il s'agit donc du corps du texte. Puis هاد la partie il y a 7. Puis la 8e هي سعيد ناجي. Une autre chose importante اللي خاصني نسينالي هنايا يعني نورمالمون il faut décaler هاد لو او ديال اوبجي بواحد 2 ولا 3 كار ديال لا مارش. من لا مارج خاصنا ندخلها على اساس باش من بعد يبانوا لي لا باراغراف مزيانين. دونك لو او هنايا لو ام ديال مسيو تاعي هي خاصها تجي في هاد لا لين هادي، و لو بي ديال بار تاعي هي في هاد لا لين، و تي ديال توت بروبوزيسيون تاعي هنا، و او ديال اون فو خاصها تجي هنا على اساس باش يبانوا لي لي باراغراف ديال لو تكست. باسكو لا ديسبوزيسيون دو تكست سيت مانيير بهاد الشكل هذا ما كيبانوش فيه الباراغراف، هو الباراغراف 1 2 3 اكسيتيرا سي با كلير. بون هاد لا ساتيم باغ اكزومبل باش تبان خاص هاد الاو يكون داخل باش تكون هاد التكست اورغانيزي اون باراغراف الينيي يعني منظم ولي باراغراف ديالو واضحين. نرجعو. Donc pour cocher la bonne réponse, cette lettre est une demande d'autorisation parce que en lisant كما شرحنا قبيله حنا قرينا وشرحنا كتبان بلي هاد ليميتور سعيد الناجي كيطلب l'autorisation de créer un club de cinéma au sein ou bien à l'intérieur ديال l'établissement ديال l'institution. Il s'agit pas d'une demande de recrutement, ما كيطلبش le travail, c'est pas un diplômé ou كيطلب انه يخدم شي usine par exemple. C'est pas une lettre de réclamation ماشي رسالة ديال تظلم parce que il ne réclame rien, même si c'est une sorte ok sur le plan de sens كما باش ندخل لهاد le point كيطالب سي كوم سي سون دروا انه يدير هذاك لو كلوب دو سينما، مي كومام لا دوموند ديالو يقدر انها ترفض يقدر انها تقبل. اون لاتر دو ديميسيون ماشي باغي يستقل دونك سي با جوست، سكي جوست هي اون دوموند دوتوريزاسيون. السؤال الاخر او اي كون اين ومتى. Où et quand la lettre a-t-elle été écrite? Donc on est en train de vous demander de répondre à la question par rapport à la structure à la 1, donc c'est la date et le lieu. Ou c'est Casablanca, je crois, oui, Casablanca le 23 février 2019. Le lieu et la date de l'émission. Puis بالنسبة l'émetteur et le récepteur, attention بالنسبة l'émetteur كنسميو émetteur كنسميو كذلك destinateur heure اوكي كنسميو كذلك expéditeur هاد ثلاثة ديال لي نوميناسيون كلهم كيعنيو المرسل. و ديستيناتير شوفوا مزيان كاين هنا ديستيناتور وهادي ديستيناتير والمرسل إليه اون لابيل اوسي ان ريسبتور صافي. بالنسبة للستاتيو سي شنو كيمثل اكزومبل موا اون كلاس مون ستاتيو سي بروفيسور. Votre statut face à moi la classe, votre statut c'est élève. ولكن ملي كنخرجوا برا donc nous sommes des humains normaux وكنمثلوا أو كنمثلوا دي citoyens normaux. donc le statut يعني اشنو كيمثل هذاك الشخص في الليغارشي او في لو ليو اللي هو خدام فيه مثلا.
l'adresse هو l'adresse ديالو هي العنوان ديالو يقدر يكون عنوان بوستال une adresse postale ou une adresse électronique comme في le cas ديال هاد la lettre l'email. Ou bien on peut aussi dire c'est collège Fatima El Feria et Casablanca, même si ce n'est pas une adresse précise avec le numéro de maison par exemple, quartier, avenue, rue, etc. L'email donc, diallo yasaidnaji@gmail.com. Je développe et je réinvestis. غادي ننمي وغادي نعاود نستعمل. D'accord. أو غادي نعاود نوظف هذاك الشيء اللي قريت. Pourquoi l'émetteur écrit-il au destinataire؟ علاش هذاك المرسل كتب للديستناتير المرسل إليه. Il écrit ou l'émetteur écrit au destinataire pour lui demander la permission de créer un club باش يطلب منه يخلق هذاك النادي السينما. Souligne dans le texte les expressions qu'il indique يعني غادي تسطر في النص على جميع العبارات اللي كيدلونا على ان كاينه اون دوموند. بيان سور كاينه في اوبجي ولكن كاينه حتى في هاد لو فيرب سوليسيتي جو سوليسيت سافي دير كنطلب entre autres si on a الى كانوا شي حدين اخرين vous pouvez les souligner. Deuxième question, quelle raison dont-il pour justifier sa demande؟ اللي خاصنا نعرفو بلي راه ملي كنديرو واحد الطلب ديال الاذن ماشي كنديرو بدون ما نعللو علاش بغينا هذاك الشيء. دونك خاص تعلل لو ديسيناتير هذيك لا دوموند ديالك. الوغ هنا كيسولوك كيل سون لي ريزون، شنو هي الاسباب اللي عطا او شنو هي لي زارغيومون هذوك الحجج اللي عطا من اجل باش يكبر الحظوظ ديالو في ان الطلب ديال الاذن يكون تقبل. Pour justifier sa demande. Bien sûr, quelles sont ces raisons? Ils sont en nombre de deux. العدد ديالهم زوج. الأولى c'est développer la culture cinématographique chez mes camarades du collège. Développer la culture cinématographique chez mes camarades du collège. يعني غننمي الثقافة السينمائية عند صحابي. Et puis la deuxième c'est donner le goût et le plaisir d'apprendre. نعطيو سميتو le goût يعني الذوق أو نحسنوا الذوق السينمائي عند الناس وعند هادو المستفيدين. وكذلك السينما هو واحد المصدر ديال المعرفة. صافي. Puis troisième question, quel document présente-t-il en plus la lettre؟ مع الترم ديال 6 juin اللي كيشمل الدوكيمون qu'il présente en plus de la lettre. هاد la lettre de demande d'autorisation فيها أو معاها في الجواب في الانفلوب فيها لو بروغرام دو نوت كلوب دو سينما بور لو موا دو سبتمبر يعني البرنامج ديال النادي ديال السينما بالنسبة للشهر ديال شتنبر. Puis question 4, où se trouve la demande d'autorisation؟ فين كاينه هاد la demande d'autorisation et les justifications والتبريرات ديالها في الرسالة. اش من بارتي؟ دونك كاينه في لا بارتي 6 partie هادي partie 6 في كايناش présente sollicite l'autorisation etc. وفيها التبريرات التبرير الأولاني التبرير الثاني les justifications. Ça fait. Comment appelle-t-on cette partie dans la lettre? On l'appelle le corps du texte, jasad an-nas, corps du texte, ou bien on l'appelle aussi tout simplement le texte organisé en paragraphes alignés. Texte en paragraphes alignés. Les paragraphes ديالو خاصو يكونوا alignés يعني باراغراف مثلا بحال هكا تسالا يدوزو الباراغراف الثاني نورمالمون خاصهم اشاك فوا تكون هاد لا لين هادي هكا على اساس باش يبان هادي الفقره الاولى وهادي الفقره الثانيه. صافي. كيسيون سيفونت قال لك باغ كيل موان ليميتور سيكسبريم-تيل؟ شنو هي الادوات اللي استعملها هاد المرسل من اجل باش يعبر تما في الرساله؟ من بين الادوات ومن بين الوسائل اللي استعمل سي des expressions de politesse. expression يعني عبارات ديال respect ديال الاحترام وبيان ديال la politesse احترام. غلاف لي زانديس كي لو مونطر. شنو هي لي زانديس اللي كيبين بلي راه ليميتور هذاك المرسل كيحترم المرسل اليه؟ فيها مثلا مسيو ديريكتور سيدي المدير دي ماجيسكول اللي كان نورمالمون خاصو يديرها. puis vous avez la même formule d'appel répétée ici. Vous avez le vouvoiement, votre autorisation, عندنا فيها
vous trouverez votre part en vous remerciant de la formule congé كاملة هاد الجملة كاملة de 1 jusqu'à la fin كلها c'est une formule de politesse en vous remerciant d'avance de votre compréhension je vous prie d'agréer monsieur هاد monsieur la reprise ديال la formule d'appel الداخل بين جوج ديال لي فيرغول c'est-à-dire جملة اعتراضية اللي يمكننا نمسحوها ولكن كنذكروا بها في لافان بالاحترام ديالنا ليه l'expression de ma plus haute considération هاد la présentation la représentation ديالنا لهاد السيد والاحترام ديالنا ليه جعل هاد الجملة كلها كتعني احترام. Bon, voici les indices qui montrent que l'émetteur exprime des moyens de respect ou des moyens de politesse. Ça fait. Alors d'abord, آخر partie غندوزو ليها هي علاش خاصك تعقل. هي هاد لا بارتي جو روتيان اللي نورمالمون كتكتبوها ولكن ما كتعرفوش شنو هي شي وحدين. جو روتيان يعني خاص شنو هي الحاجة اللي خاصها تلصق ليا في الدماغ. كومبليت خاصني نكمل أو خاصني أتميم politesse باحترام permission يعني l'autorisation يعني الإذن lettre de demande d'autorisation رسالة الإذن dans une lettre خاصنا نديروها هنا dans une lettre de demande d'autorisation on demande كنطلبوا المرسل إليه شنو كنطلبوه la permission كنطلبوه الإذن de faire quelque chose باش نديرو واحد الحاجة en suivant la structure كنتبعو هاد la structure هادي ديال الرسالة واحد زوج ثلاثة أربعة خمسة إكسيتيرا دونك هاد لا ستركتور هادي ديال الرسالة خاصنا نتبعوها وهي لا ستركتور ديال لي لاتر كونفونسيونيل دونك جميع الرسائل الرسمية كتكتب بهاد الشكل هذا البنية ديال النص ديالها en s'exprimant avec خاصنا نعبرو باحترام politesse علاش باسكو le statut ديال l'émetteur ou le statut ديال récepteur ce n'est pas le même statut parce que l'émetteur cherche un service ou bien une permission, comme ici, une permission de la part d'un supérieur من طرف واحد أعلى منه شأنا هذاك هو le statut ça fait puis نجيو دابا لهاد la structure ديال la lettre normalement هاد سعيد الناجم à Casablanca ça doit pas être sur la même ligne normalement هاد la première ligne il doit être réservé le lieu et la date ok وخاصة سعيد الناجي on descend au moins d'un carreau كننزلو بطربيعه واحده عاد كنحطوا لي كوردوني دو ليميتور ملي كنقول كوردوني دو ليميتور encore sur le plan d'orthographe عندكم il y a deux o deux n deux accents يعني معلومات على المرسل وجينيرالمون سي لو نون وشنو هو الستاتيو ديالو واش كيمثل هذاك السيد في لادريس ديالو يقدر يكون ادريس بوستال ولا ليميل هنايا ادريس الكترونيك ou le numéro de téléphone parce que parfois pour lui répondre le directeur peut tout simplement ou bien l'adjoint du directeur ou la شي واحد اللي كيمثلو un représentant du directeur peut appeler هاد l'émetteur après la réponse puis numéro 3 كيف لاحظتوا donc خاصنا عاوتاني ننزلو بطربيعه ولا بجوج دو كارو و ان كارو عاد غنبداو في سميتو في لي كوردوني ديال الديسيناتير هي المعلومات على المرسل اليه جينيرالمون كنديرو السميه ديالو كنديروها الستاتيو هاد مسيو الديريكتور الستاتيو ديالو سي ان ديريكتور ديال الكوليج فاطمه الفيريه او فين في لا ديريكسيون بروفانسيال كازابلانكا دونك سون ادريس عاد la quatrième partie c'est l'objet le sujet ديال la lettre الموضوع ديال الرساله directement après les informations ديال الديريكتور ولا لي كوردوني ديالو كنعطيو شنو هو بالضبط السوجي ديال الرساله داكشي علاش هاد لوبجي في هاد البلاصه هادي اي امبورطون اوبجي دو دوموند اوتوريزاسيون باش الديريكتور يشوف ديريكتومون شنو المطلوب منه او سي لانتيريس غادي يمشي يقرا سي سا لانتيريس با جينيرالمون اش كيدير كيلوح ديك الرساله Cinquième partie, là c'est normalement 6. La cinquième partie, il y a la formule d'appel. La formule d'appel, on l'appelle aussi une formule d'adresse. Il y a que monsieur le directeur des majuscules. Ou on s'adresse à lui. احنا نشرحوا ليه هاد demande d'autorisation هنايا في الحيتيات ديالها هاد la partie اللي هي colorée. Il y a le corps du texte ou bien le texte en paragraphe اللي هي خاص يكونوا alignés. دونك هاد بي نورمالمون خاصها تجي هنا ام وهنايا تي ديال توت هنا اي بوي او ديال اون فو خاصها تجي هنايا باش التكست يكون بيان اليني بيان
se dire la mise en texte خاصها تكون زوينة. وصلنا après 6 de la partie اللي فيها le texte اللي فيها l'explication ديال le sujet. Comme vous voyez c'est succinct يعني ما فيهاش les détails inutiles, ما فيهاش تفاصيل مملة وتفاصيل تافهة حيت سيتي لاتر اوفيسيال. كنمشيو ديريكتومون لو فيف دو سوجي، كنكتبو بواحد اللغة راقية، واحد النيفو دو لونغ لو سوتنو و لي زيكسبرسيون ديال لو ريسبي. لافون ديرنيير شوز ما قبل الاخير في هاد لا ستركتور هي نيميرو 7 فيها لا فورمول دو كونجي. و جينيرالمون هاد لا فورمول دو كونجي كتكون تيبيك، كتكون بهاد الشكل هذا. سيستيماتيكمون كنحاولو ما امكن نحتفظوا بالجمل بهاد الشكل. En vous remerciant d'avance, par exemple, de votre compréhension, je vous prie d'agréer que ça me bzaf, monsieur entre les deux virgules avec le M majuscule dit le respect, et là, normalement, qu'il y a une virgule et pourtant M est en majuscule. كاينش بوان هذا باش نقولوا بلي راه كنفكروا او كنعاودوا نذكروا هاد لا ستركتور ديال الاحترام ديالنا للمرسل اليه. Et puis l'expression de la plus haute considération, etc. Puis Saïd Naji. Voilà la signature. Ou la signature, c'est pas obligatoirement avec l'immergement. Maintenant, la signature, c'est vrai que c'est une signature, mais signature peut aussi signifier le nom et prénom face mettre la fin de l'émetteur qui est out. كيفاش تولع فايت في الجورناليزم هذاك الجورناليست اللي كيكتب l'article à la fin il signe son article, ça veut dire il met son nom ou on met son nom et son prénom. Merci beaucoup. سلام درس.